صاحب بہار ذاکر شیریں میاں جناب غلام مصطفیٰ خاکی صاحب، انہاں توں بعد قاری القصائد سید الذاکرین جناب سید اظہر عباس شاہ صاحب مظفر گڑھ، انہاں توں بعد سید الذاکرین مصور غم جناب بابا سید وفادار حسین شاہ صاحب، انہاں توں بعد خزینۃ القصائد ذاکر اولاد ابو طالب جناب مظہر عباس مظہر، اور انہاں توں بعد جناب قاضی فخر عباس روڈ سلطان علی سمر ڈومرا، اور انہاں توں بعد انشاءاللہ عندلیب حسین تدیر مرقع در بہرحال صاحب بابا سید عزادار حسین شاہ صاحب دوآبہ انشاءاللہ خطاب۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد۔ رحمان تے رحیم اللہ، حسین بادشاہ دا کریم اللہ، بانیان دا صف ماتم اچ آیا، مومنین دا ٹورایا، ذاکرین دا پڑھیا، الہ العالمین اپݨی پاک دربار اچ منظور تے مقبول فرما۔ رحمان تے رحیم اللہ، یار تساں ڈھیر سارے وے، آمین تاں سارے آکھو۔ ٻہوں وݙے دربار اچ ٻیٹھے وے، اڄ کہیں واسطے تساں آمین آکھسو تاں کل کوں تہاݙے واسطے وی کوئی آمین آکھسی۔ میݙا مالک، آل محمد دی عزت و عظمت دا واسطہ ہے، جتنے جتنے مومنین جتنے قدماں توں ٹورن، تمام دا ٹورا نیکی شمار عطا فرما۔ تمام مومنین دیاں پریشانیاں دور فرما۔ میݙا مالک، جو ہتھ بلند ہن، ذریعے حسین نال معصوم ہن۔ میݙا مالک، کہیں دے حق اچ رزق کوئی نہیں تاں رزق عطا فرما۔ کہیں دے ہتھ دے لکیراں تے اولاد کوئی نہیں تاں اولاد نرینہ عطا فرما۔ میݙا مالک، تمام مومنین دیاں پریشانیاں دور فرما۔ اساں ساریاں کوں معرفت امام حسین عطا فرما۔ لکھاں دی کروڑاں دی ہک دعا ہے، ساݙے وارث امام زمانہ دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجک یا قائم آل محمد۔ اے خدا، التجا ہے تیݙے اڳوں جب تلک اے میݙی زندگی رہ ونڄے۔ واہ واہ، بہت مہربانی، بہت مہربانی۔ میں تہاݙا وقت ضائع نہیں کیتا۔ ہاں، اے میں ڄٹ بندے کوں وی سݨ گھنو۔ تے ڳالھ اے ہے، بڑے بڑے مولا دے مداح پڑھدے پئن، پڑھدے وی رہسن، لیکن اے میݙا گھر ہے، میں بانی ہاں، تے میں ہیں واسطے لمبی دعا نہیں منگی۔ میں ایہو کجھ آکھے کہ اے خدا، التجا ہے تیݙے اڳوں جب تلک اے میݙی زندگی رہ ونڄے۔ کیا کراں اللہ تیکوں سجدے کراں، نالے ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ واہ واہ، واہ واہ، حیدری، بہت مہربانی، کیا بات ہے، کیا بات ہے۔ اے خدا، التجا ہے تیݙے اڳوں جب تلک اے میݙی زندگی رہ ونڄے۔ اللہ تیکوں سجدے کراں، کیا بات ہے یار۔ اے خدا، التجا ہے تیݙے اڳوں جب تلک اے میݙی زندگی رہ ونڄے۔ اللہ تیکوں سجدے کراں، نالے ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ جݙاں مراں تاں مجلس دے وچ مر ونڄاں۔ واہ واہ، دعا ایہا پیا منگداں، جݙاں مراں تاں مجلس دے وچ مر ونڄاں، اکھ زوار ہنجوں وچ رجھی رہ ونڄے۔ دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ یا علی، بہت مہربانی، بہت مہربانی۔ دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ جے فرشتے اٹھاون دوبارہ میکوں، آخری لفظ پیا آہداں، جے فرشتے اٹھاون، قبر دے وچ اڄ باغ علی، ہاں، جے فرشتے اٹھاون دوبارہ میکوں، لب تے شبیر و شبر دا ناں آ ونڄے۔ وت سݨ گھنو، جے فرشتے اٹھاون دوبارہ میکوں، لب تے شبیر و شبر دا ناں آ ونڄے۔ جݙاں محشر دی دھپ آوے سر میݙے تے، منہ تے غازی دے علماں دی چھاں آ ونڄے۔ ہک صلوات بآواز بلند پڑھو، اللہم صل علی۔ ایویں چھوٹی جیݙی ڳالھ، ݙیکھو، اے ساݙا گھر ہے، ساݙا وسیب ہے، ساݙا وطن ہے۔ میں کوئی عالم دین نہیں، لیکن ذاکراں دا نوکر ہاں، انہاں دے جتیاں دا جوڑ ہاں۔ شاہ جی، اے میں آکھنا صلوات بآواز بلند پڑھو، کہیں پڑھیے، کوئی چپ کیتی ٻیٹھن۔ بے شک چپ کر ٻہو، اے لفظ سمجھ گھنو۔ ایندے بعد کہیں دا دل آکھسی تاں او بلند آواز نال پڑھسی، کہیں دا دل آکھسی تاں بے شک دل اچ پڑھسی ٻیٹھا۔ شاہ جی، آسمان تے ہک فرشتہ ہے۔ شاہ جی دعا کریسو، آسمان تے ہک فرشتہ ہے، جیندے کئی ہزار انگلیاں ہن، جیندے کئی ہزار انگلیاں دے کئی ہزار ݙوݙے ہن۔ تے سرکار دو عالم اوں فرشتے کولوں پچھا ہا، جݙاں معراج تے ڳیا نا، تے اوں فرشتے کولوں پچھا ہا بھئی تیݙے جو اتنے ہتھ ہن تے اتنے ہتھاں دیاں انگلیاں ہن تے انگلیاں دے اتنے ݙوݙے ہن، توں کم کیڑھا کریندیں، توں ڈپٹی کیڑھی کریندیں؟ اوں آکھیا، سرکار، اللہ میݙی ڈپٹی لئی ہے، سمندر دے وچ جتنے ریت دے ذرے ہوون نا، تے اوندے قطریاں دی تعداد میں ڳݨ سڳداں۔ توجہ ہے نا؟ سمندر دے وچ جتنے ریت دے ذرے ہوون، انہاں ذریاں دی تعداد میں ڳݨ سڳداں۔ بلکہ اوں فرشتے آکھے، سرکار، آسمان توں جتنی بارش آوے، بارش دے جتنے قطرے ہوندن، انہاں قطریاں دی تعداد میں ڳݨ سڳداں۔ ہک شے دی میں تعداد نہیں ڳݨ سڳدا۔ سرکار فرمیندن، کیڑھی شے دی؟ سرکار فرمیندن، کیڑھی شے دی تعداد نہیں ڳݨ سڳدا؟ فرشتہ آہدے، جݙݨ کوئی مومن دھرتی تے ٻہہ کے محمد، محمد دی آل تے درود چا پڑھے، ہک دفعہ ہک مومن ہک درود پڑھے، 3 سال میں اوندے نامہ اعمال اچ ثواب لکھدا رہناں۔ حالی او ہک دفعہ میں جیڑھا او سب درود پڑھدے، تے 3 سال اوندے حق اچ میں ثواب لکھدا رہناں۔ اڄݨ میں او ہک دا بدلہ لکھدا ودا ہونداں، مومن ولا پڑھ ݙیندے، ایندا حساب تھیندا ہی نہیں۔ بآواز بلند تر صلوات۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله الذي نور قلوبنا بمحبة الحسين۔ سوہݨے نام تے صلوات۔ اللهم صل على۔ وشرح صدورنا بمعرفة الحسين، وأقرح جفوننا عند استعار الحسين۔ جئیں نہیں پڑھی مل کے صلوات۔ اللهم صل على۔ الذي صفرا بعيدا عابدا مريضا باكرا صغيرا وزينب أسيرا۔ بسم اللہ۔ ݙاڈھی سوہݨی آئی کیتی ہے۔ شام پئی ہوندی ہئی، مجلس مک ویسی، تھوڑی دیر دے بعد ݙینہہ لہہ ویسی، وسدے گھراں اچ ٹر ویسوں، کھلے دروازے ونڄ ݙیکھسیں، ٻلدے ہوئے چراغ ونڄ ݙیکھسیں، چاچا باغ علی، پتراں دیاں لہندیاں ہویاں ݙاڑھی ونڄ ݙیکھسیں، دھیاں دے سر تے برقعے ونڄ ݙیکھسیں۔ تیݙے راہ ݙٹھے ہن، میکوں مجلس دی قسم ہے، ایں مجلس اچ او کوئی آئے نی جنہاں وت شام ول ونڄݨے۔ واہ واہ، بسم اللہ، میں نوکر ہاں۔ ایں مجلس اچ کوئی ہور آئے نی جنہاں وت شام ول ونڄݨا ہے۔ جݙاں مجلس مک ویسی، بانی 1000 رکعت نماز نوافل پڑھسی، مولا دا شکریہ ادا کریسی۔ جیڑھی میݙی سیݨ آکھسی، معصومہ، جو بانی بڑے حیا والا ہے، میکوں شام دا پندھ منظور ہے۔ اتھاں فلاں مومن روندا ٻیٹھا، اتھاں فلاں مومن روندا ٻیٹھا۔ اگر کوئی مومن دا پتر کائنی، دعا منگ، اللہ کوں بیٹا ݙیوے۔ بسم اللہ۔ الحمدللہ، ذکر حسین دی مجلس، حسین دے قتل دی ستھ ہے۔ چاچا باغ علی، جݙاں شام غریباں ہوئی ہے، جمال لعین تے اللہ لعنت کرے۔ ایں ݙٹھے جو حسین دی لاش بے وارث ہوسی، میں ونڄاں کمر بند کھولاں۔ میݙے امام دی لاش دے قریب آ ٻیٹھے، کمر دی پالی بند کھولیے، ڳٹ کھولیے، بھائی جان حسین دا سڄا ہتھ چویج کے کمر بند تے آ پیا ہے۔ کپیا ڳل اچ آواز آئی ہے، جمال حیا کر، تیکوں پتہ نہیں کل میݙی لاش تے اوں دھی آوݨا ہے جیکوں ساری رات نندر نہیں آئی۔ او ملعون حیا کر، کل میݙی لاش تے میݙیاں بھیݨیں آوݨے۔ بھائی جان، تاریخ والا لکھدے، جمال لعین نے حسین دے ہتھ قلم کیتن۔ جمال آہدے، میں ݙٹھا ہے، تھوڑی دیر دے بعد آسمان توں ہک نور دی اماری لتھی ہے، مرد ٻاہر نہیں آیا، کالے برقعے آلی بی بی ٻاہر آئی ہے۔ 17 قدم دور کھڑ کے آہدی ہے، ٻچڑا وو، جاڳ، ماء ادھار گھنݨ آئی ہے۔ حسین آہدن، اماں ایں ٹائم کیڑھا ادھار گھنݨ آئی ہے؟ بی بی آہدی ہے، حسین ٻچڑا یاد کر، 11 ہجری ہئی، 3 جمادی الثانی ہئی، مدینے دا شہر ہا۔ میں دنیا توں ٹری آیم، حسن میݙے میت تے آیا، توں آندا ہویا دروازے تے کھڑ ڳیا ویں، تائیں آکھیا میں اوں ویلے ویساں جیڑھلے میکوں ماء سݙیسی۔ میݙے کفن اچوں ہتھ ٻاہر آیا، میں آکھیا، آ میݙا غریب ٻچڑا، آ میݙا مسافر ٻچڑا، ہݨ ماں دا قرضہ لہا۔ جمال آہدے، میں ݙیہدا پیام حسین دی لاش بغیر سر دے اٹھی کے ٹرݨا شروع کیتے تے رو رو کے آہدا ویندے، تیں کفن وچوں میکوں سݙیا اے اماں، بے کفن سݙیندئی آ ونڄ۔ او جئیں ڳل کوں چمدے نہیں رڄدی، او ہوں ڳل توں پتھر۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر، میں نوکر ہاں۔ سید آہدے، تیں کفن وچوں میکوں سݙیا اے اماں، بے کفن سݙیندئی آ ونڄ۔ او جئیں ڳل کوں چمدے نہیں رڄدی، او ہوں ڳل توں پتھر ہٹا ونڄ۔ آخری لفظ تے چھڑیندا پیاں۔ جمال آہدے، جݙاں حسین دی لاش ماں دے سامݨے ڳئی ہے، ماں دا ویݨ ہے، حسین مدت دے بعد ملیں، تیݙا سر ہویا میں پیشانی چماں، کن دے پچھوں ہتھ ظاہر کر، میں تیݙے ہتھاں تے بوسے ݙیواں۔ میکوں مجلس دی قسم ہے، جمال آہدے، میں ݙٹھا ہے، حسین کن دے پچھوں ہتھ ظاہر کیتن، ہتھ قلم ہن، ماں بوسہ گھنݨ لڳی ہے یا زمین تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، حسین تیݙے ہتھاں کوں روواں یا 13 ضرباں کوں روواں، تیݙے ہتھ کیوں زخمی ہن؟ سید آہدے، اماں میݙے ڳل تے تاں ضرباں شمر ماری ہے، تہاݙے ہتھ کیوں زخمی ہن؟ میݙی سیݨ آہدی ہے، حسین ٻچڑا شمر تیݙے ڳل تے ضرباں مریندا۔ میں آہدی ہم نہ مار، میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں۔ اللہ اللہ۔